سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين مختصر حمد و ثنا کے بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور والا واسطے سامعین کرام، آج دا تبلیغی و اصلاحی مسلم پروگرام جو کہ الحمدللہ اپنی شان و شوکت نال جاری و ساری بالکل مختصر وقت دے اندر میں چند معروضات اور گزارشات غریباں دا حج اس عنوان تے تواڈے گوش گزار کرن دی کوشش کراں۔ اللہ احکم الحاکمین سانو سب نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے اور رب العالمین مدینہ طیبہ دے اندر روضہ رسول دی زیارت اور حاضری نصیب فرما۔ آمین۔ ہولی آدھے لگا جان جی نہیں کرتا، میرے بھی آپ کو میں الحمدللہ کرسی پہ بیٹھن تو پہلے ایک حج کا ثواب حاصل کر کے بیٹھا، الحمدللہ اللہ قبول اور منظور فرمائے۔ اور سوچی پہ گئے وہ حج کا ثواب بیٹھے بیٹھے حاصل کر لیا وہ کیوں، انشاءاللہ میں یہ بھی دلیل دواں گا کہ میں کرسی پہ بیٹھنے تو پہلے پہلے اپنے رب دے کولوں ایک مکمل حج کا ثواب حاصل کیا۔ تسی بھی حاصل کرنا چاہتے ہو؟ ویسے تو ہر انسان کا دل کرتا ہے، جی کرتا ہے اللہ کوئی ایسا موقع بنا تو مسبب الاسباب سبب پیدا کر دے، کیڑا ویلا ہوئے تیرے گھر دیا سیاحت کریے۔ بزرگ، نوجوان، بچے، مرد اور خواتین، ہر کسی کا یہ دل تڑپتا ہے اللہ اپنے گھر کی زیارت نصیب فرما۔ میں بحمد اللہ تعالی پچھلے سال رمضان المبارک کے مہینے دے اندر سارا مہینہ رمضان دا حرمین شریفین دیا زیارت کرتا رہا، اللہ تعالی بھی نصیب فرما دے۔ ایک حج امیر آدمی کا جہد کو روپیہ پیسہ، لیکن جانا انہیں جنہیں پہ تیری نظر خاص ہو جانی ہے، سبحان اللہ۔ اللہ سارا بھی جی کرتا ہے کہ تیرے گھر دیا زیارت کریے اور حج بیت اللہ کا ثواب حاصل کر کے اپنے آپ کو گناہ تو پاک کے صاف کروا لیے۔ اور چونکہ حج کا موسم ہے، حاجی جا چکے نے، دعا فرماؤ اللہ سب دیا اسے حفاظت فرمائے، حج کے جتنے بھی ارکان نے اللہ با خیر و عافیت انہوں نے ادا کرنی توفیق نصیب فرمائے اور خیر طریقے نال رب انہوں نے واپس لے کے آئے۔ اور چونکہ اسی مجبور لوگ ہاں، نہ سارے کول مال ہے، نہ دولت ہے، نہ سارے کول اسباب موجود نے، تے میرے رب نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زبان نبوت دے وچوں کچھ ایسے اعمال دی نشان دہی کروا دیتی ہے۔ سونیا اپنی امت دے لوگاں نوں دس دیو، اے عمل کرو گے میں
رب اج دے برابر اجر و ثواب عطا کر دے گا۔ سبحان اللہ، اے عمل کرو گے میں تمہیں حج کا ثواب عطا کرا گا، اے کام کرو گے حج کا ثواب مل جائے گا۔ آؤ اسی مجبور، اسی غریب تے نوارے، اسی کمزور، استطاعت بھی کوئی نہیں، اسباب بھی کوئی نہیں، مال بھی کوئی نہیں، تے دولت بھی سارے کوئی موجود نہیں، لیکن دل چاہتا ہے اللہ تیرے گھر کا حج کریے۔ آؤ ذرا میرے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بڑے پیارے الفاظ اندر مینو تینوں آسان حج دا ثواب حاصل کرن واسطے تعلیم دے دتی ہے۔ توجہ فرمانا، ترمذی شریف دے اندر روایت موجود ہے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ محبت کا درود پڑھو، اللہ تو حاج سعادت نصیب فرمائے صلی اللہ علیہ وسلم حضرت۔ توجہ فرمانا، آپ علیہ الصلوۃ والسلام کا فرمانے گرامی محبت نہ سماعت فرماؤ اور پھر ایلے پہ عمل کرنے کی کوشش کرو، اللہ تو آپ اس عمل و اپنان دی وجہ تو حج کا ثواب عطا فرما دے۔ سنو گا حدیث مبارکہ کے الفاظ کی ہے، آپ فرما دے لے من صلی الغداتا فی جماعت، من صلی الغداتا فی جماعت ثم قعد یذکر اللہ حتى تطلع الشمس ثم صلى ركعتين كانت له كأجر حجة وعمرة جماعت صبح کی نماز یعنی فجر کی نماز کو جماعت کے نال ادا کرتا ہے، ثم قعد پھر اوتھے بیٹھا رہتا ہے، تے کردا کی ہے گپا نہیں مارتا، ادھر دیاں عورتاں تے اوتھے دیاں آوا نہیں مارتا، ثم قعد پھر اوتھے بیٹھا رہتا جتھے نماز پڑھی ہے اوتھے ہی بیٹھا رہتا ہے، تے کردا کی ہے یذکر اللہ پڑھ لگے رب حج
اللہ اللہ کنے کو پیسے لگے رہے کوئی پیسہ نہیں لگا کوئی مال نہیں لگا کوئی دولت نہیں لگی اور کوئی وقت بھی نہیں دے لگا تیرا نے بیٹھا بیٹھے حج کا ثواب عطا کر دے اللہ سر عمل کی توفیق نصیب فرما آمین پتہ چلیا کہ اشراق کی نماز کے حج کا ثواب ہے سبحان اللہ رب سر قرآن کی توفیق نصیب فرما دے اور ایک اور روایت سے بات فرماؤ میں بات تو کلوز کرتا جاوا تاکہ جلدی نہ اپنی بات مکمل کر کے تو بھی اجازت دے والے آپ بھی تو اجازت لے کے جاوا تو جو فرما دے جانا موجب القبیر کے اندر ایک روایت موجود ہے میرے بابو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مشاء الى صلاة من مشاء الى صلاة مکتوبات فہیا کا حجات فہیا کا حجات فرمایا کہ جیڑا بندہ با جماعت فرض نماز ادا کرتا ہے فرض نماز نو لیٹ نہیں کرتا سستی دے نال ضائع نہیں کرتا اور نماز ادا کرتا فرض دے با جماعت ادا کرتا ہے اور میرا رب اتنا راضی ہوندا ہے اتنا خوش ہوندا ہے کہ اونوں با جماعت فرض نماز دے وجہ تو اللہ مکمل حجرا دسو نماز جو پڑھنی ہے کہ کیوں بندہ سستی کرے نماز جو پڑھنی ہے کہ کیوں بندہ جناب قاہری دا مظاہرہ کرے کیوں جناب غفلت دا شکار ہو جائے اے اول وقت اندر آ کے نماز ادا کرو اے دے اور بھی بڑے فوائد و ثمرات ہیں مثال دے طور تے جیڑا بندہ با جماعت نماز فرض ادا کرتا ہے رب ایک نماز دے بدلے 27 نمازاں دا ثواب عطا کر دیتا اے اجر تے ایک پاسے رہا اللہ اونوں مکمل حج دا ثواب عطا کر دیندا ہے سبحان اللہ اے نماز تو پڑھیا کرو تے با جماعت ادا کریا کرو نماز پڑھتے جاؤ تے رب دے کولو حج دا ثواب بھی حاصل کرتے جاؤ سبحان اللہ سبحان اللہ اے نماز با جماعت حج دا ثواب ملتا ہے آؤ میں توجہ فرمانے جانا میں الفاظ اندر اور مختصر وقت کے اندر تو انا چند ایک دو گنا باتا کر کے اجازت چاہوں گا تو جو فرما دے جانا آمین آتے لات علیہ السلام نے فرمایا اے اگر تو بھی بیٹھے ہو نا اللہ دی قسم کے زائع بھی تھی کہ بیٹھا ایتھے بیانا زائع نہیں بیانا بولو زائع زائع نہیں تھے اور میں تے کہنا ایتھے بیانتی وجہ تو بھی رب تو حاجر سواب عطا آنکھوں کے دلیل دلیل سنو موجب القبیر سے روایت موجود ہے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ حدیث مبارکہ روایت کرتے ہیں فرماتے ہیں من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه بات سکھن واسطے یا سکھان واسطے مثال دے طور تے اے ہم درس ہی ہو رہا تسی درس سنن واسطے آئے ہو تے میں تانوں سنان واسطے آیا جمعہ پڑھاؤنے ہو خطیب صاحب جمعہ پڑھاتے نے یا اور کوئی مسجد دے اندر کوئی علمی گفتگو ہو رہی ہے علمی مجلس بیٹھی ہے کہ لوگ آمدے نے شامل ہو جاتے نے میرے محبوب علیہ السلام وجہ تو اللہ کے نالو حج دا ثواب عطا فرما دیتا سبحان اللہ سبحان اللہ آن درس پہ سنتے ہو قرآن سنتے ہو مصطفیٰ دا فرمان سنتے ہو اے سننا بھی ہے جے اتنا حج دا ثواب بھی رب نے تانوں عطا کر دینا ہے اللہ سانو دینی محبت وچ بیٹھن دی توفیق نصیب فرمائے لیکن ساڈی بدبختی دا عالم اے
ਕਿ ਜਿੱਥੇ ਦੀਨ ਦੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੁੰਦੀ ਹੈ ਅਸੀਂ ਕੰਡ ਕਰਕੇ ਨਿਕਲ ਜਾਂਦੇ। ਆ ਦੇਖੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਚੌਕਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਸਮੋਕਰ ਕਲੱਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕਿੰਨਾ ਕੁ ਰਸ਼ ਹੈ। ਪੈਰ ਰੱਖਣ ਨੂੰ ਥਾਂ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਤੇ ਮਸੀਤੇ ਭਾਵੇਂ ਲੇਟ ਕੇ ਵੀ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਲਵੋ, ਇਹ ਨਹੀਂ ਬਸ ਜਗ੍ਹਾ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹ ਸਾਡੇ ਇਮਾਨ ਦੀ ਕਸ਼ੀ ਜਾਂਦੇ। ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਇਮਾਨ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖਣ ਦੀ ਤੌਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਔਰ ਆਪਣੇ ਇਮਾਨ ਨੂੰ ਤਰੋ ਤਾਜ਼ਾ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆ ਕੇ ਇਲਮੀ ਗੁਫ਼ਤਗੂ ਦਰਸ ਤਦਰੀਸ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣੇ, ਤੌਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਆਇਆ ਕਰੋ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ, ਔਰ ਮੈਂ ਤੇ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕਾ ਪੜ੍ਹੀ ਹੈ, ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਪਣੇ ਘਰੋਂ ਗੁਜ਼ੂ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਜਾਂਦਾ, ਆ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਫਰਾਇਜ਼ ਨੂੰ ਅਦਾ ਕਰਦਾ ਹੈ, ਓਏ ਫਰਜ਼ਾਂ ਨੂੰ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਅਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਕੋਲ ਜੋ ਮੰਗੇਗਾ ਰੱਬ ਅਦਾ ਫਰਮਾ ਦੇਵੇਗਾ। ਇਹਦੀ ਇਹ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕਾ ਦੀ ਤਸ਼ਕੀ ਔਰ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਮੈਂ ਇਹ ਆਪਣੇ ਫਾਸਲ ਕਰਿਆ ਕਰਨਾ, ਓਏ ਆ ਜਾ ਮੰਗ ਲੈ ਜੋ ਕੁਝ ਚਾਹਨਾ ਹੈ। ਆਪਣੇ ਘਰੋਂ ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆਉਣਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਤਿਲਾਵਤ ਕਰਨਾ, ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਕਰਨਾ, ਮਸਜਿਦ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਕਰਨਾ, ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਆਪਣਾ ਦਾਮਨ ਫਿਲਾ ਕੇ ਮੰਗ ਕੇ ਲੈ ਤੇ ਸਹੀ ਰੱਬ ਤੈਨੂੰ ਅਦਾ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਓਏ ਆ ਜਾ ਮੰਗ ਲੈ ਜੋ ਕੁਝ ਚਾਹਨਾ ਹੈ, ਮੈਂ ਤੇਰਾ ਰੱਬ ਹਾਂ ਕਿਉਂ ਸ਼ਰਮਾਨਾ ਹੈ, ਤੇ ਬੂਏ ਗਿਆਰਾਂ ਤੇ ਕਿਉਂ ਜਾਨਾ ਕਰਦੇ ਨੇ,
ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਰਹਿ ਗਿਆ। ਆਖਦਾ ਸਾਰਾ ਅਜਰੋ ਸਵਾਬ ਇਹਦੇ ਅਮੀਰ ਸਿਹਾਬਾ ਹੀ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਨੇ। ਉਹ ਯਾਨੀ ਸਿਹਾਬਾ ਦੇ ਕਹਿਣ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਆਖਾ ਅਸੀਂ ਗਰੀਬਾਂ ਤੇ ਹੱਕ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ। ਮੇਰਾ ਮਜ਼ਮੂਨ ਵੀ ਕੀ ਹੈ? ਗਰੀਬਾਂ ਦਾ ਹੱਜ, ਗਰੀਬਾਂ ਦਾ ਹੱਜ, ਗਰੀਬਾਂ ਦਾ ਹੱਜ। ਅਸੀਂ ਵੀ ਤਾਂ ਮਜ਼ਬੂਰ ਹਾਂ, ਨਾ ਮਾਲ ਨਾ ਦੌਲਤ ਨਾ ਸੇਖ ਨਾ ਸਵਾਬ ਨੇ, ਅੱਲਾ ਹੱਜ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਆ। ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹੁੰਦੇ ਹੋ? ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹ ਲਓ ਤੇ ਆਪਣੇ ਦਿਲ ਨੂੰ ਤਸੱਲੀਆਂ ਦੇ ਲਓ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਸਿਹਾਬਾ ਨੇ ਸੋਹਣਿਆ ਮਾਲ ਨਹੀਂ ਬਕਰਨਾ, ਇਹ ਸਾਰੇ ਕੰਮ ਅਸੀਂ ਵੀ ਕਰਦੇ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਅੱਜ ਉਹ ਸਵਾਬ ਹਾਸਲ ਕਰਦੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਪਰਵਾਨੇ ਹੋ ਗੁਰਬਤ ਤੇ ਅਮਾਰਤ ਇਹ ਤੇ ਰੱਬ ਦੇ ਇਖਤਿਆਰ ਦੇ ਅੰਦਰ। ਬੰਦੇ ਦਾ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਦਾ ਕੋਈ ਇਖਤਿਆਰ ਨਹੀਂ। ਉਹ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਥੋੜਾ ਦੇ ਕੇ ਅਜ਼ਮਾਵੇ, ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਜ਼ਿਆਦਾ ਦੇ ਕੇ ਅਜ਼ਮਾਵੇ। ਮਰਜ਼ੀਆਂ ਤੇ ਸਮਾਰੇ ਤਿਆਰ ਨੇ, ਉਹ ਮਰਜ਼ੀਆਂ ਦਾ ਮਾਲਕ ਰੱਬ ਹੈ। ਰੱਬ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਜੋ ਚਾਹਦਾ ਉਹ ਹੀ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਤੇ ਰੱਬ ਦੀ ਮਰਜ਼ੀ ਤੇ ਰੱਬ ਦੀ ਤਕਸੀਮ ਤੇ ਬੰਦੇ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ, ਉਹਦੀਆਂ ਮੈਂ ਸ਼ੁਕਰੀਆ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ। ਹੈ ਉਹ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਵਾਲਾ ਤੇ ਜੋ ਚਾਹੇ ਸੋ ਕਰਦਾ। ਚਾਰ ਪੰਜ ਲੱਗਦੇ ਨਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਿਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ
ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਕਿ 2 ਜਾਂ 3 ਮਿੰਟ ਲੱਗਦੇ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਤਸਬੀਹਾਤ ਪੜ੍ਹ ਕੇ ਫਾਰਿਗ ਹੋ ਜਾਂਦਾ, ਬਲਕਿ ਇੱਕ ਔਰ ਹਦੀਸ ਮੁਬਾਰਕਾ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ, ਮੇਰੇ ਮਾਮੂ ਭਾਈ ਦੇ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ 33 ਮਰਤਬਾ ਪੜ੍ਹਿਆ ਕਰੋ ਤੇ ਆਖਰ ਤੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ ਵਾਹਦਹੁ ਲਾ ਸ਼ਰੀਕਾ ਲਹੁ ਲਹੁਲ ਮੁਲਕੁ ਵਲਹੁ ਹਮਦੁ ਵਹੁਵ ਅਲਾ ਕੁਲਿ ਸ਼ੈਇਨ ਕਦੀਰ। ਸੁਭਾਨ। ਇਹ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹ ਕੇ 100 ਦੀ ਗਿਣਤੀ ਪੂਰੀ ਕਰਿਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਗੁਨਾਹ ਸਮੁੰਦਰ ਦੀ ਝੱਗ ਦੇ ਬਰਾਬਰ ਹੋਣਗੇ ਰੱਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੁਆਫ ਫਰਮਾ ਦੇਵੇ। ਤੇਤੀ ਮਰਤਬਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਤੇਤੀ ਮਰਤਬਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਤੇਤੀ ਮਰਤਬਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਆਖਰ ਤੇ ਲਾ ਇਲਾਹ ਇਲਲਾਹ ਇਹ ਤਸਬੀਹਾਤ ਪੜਿਆ ਕਰੋ। 100 ਦੀ ਗਿਣਤੀ ਪੂਰੀ ਕਰਨਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੈ, ਸਮੁੰਦਰ ਦੀ ਚੱਕ ਦੇ ਬਰਾਬਰ ਰੱਬ ਗੁਨਾਹ ਵੀ ਮਾਫ ਕਰੇਗਾ ਤੇ ਹਜ ਤੇ ਉਮਰੇ ਦਾ ਸਵਾਬ ਵੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਰਦੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ। ਮੈਂ ਕਿੰਨੇ ਅਮਲ ਦੱਸੇ ਨੇ, ਮੈਂ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੁਹਰਾ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂ। ਪਹਿਲੀ ਬਾਤ ਇਹ ਕਿ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਾਅਦ ਜਮਾਤ ਅਦਾ ਕਰੋ, ਉੱਥੇ ਹੀ ਬੈਠੇ ਰਹੋ, ਜ਼ਿਕਰ ਅਸਕਾਰ ਕਰੋ, ਸੂਰਜ ਤਲੂ ਹੋ ਜਾਏ 5-7 ਮਿੰਟ ਬਾਅਦ ਇਸ਼ਾਰ ਦੇ 2 ਰਕਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਉੱਠ ਜਾਇਆ ਕਰੋ, ਰੱਬ ਹਜ ਦਾ ਤੇ ਉਮਰੇ ਦਾ ਸਵਾਬ ਅਦਾ ਕਰੇਗਾ। ਫਿਰ ਬਾਅਦ ਜਮਾਤ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਵੀ ਰੱਬ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਅਦਾ ਕਰਦਾ ਹੈ। 2 ਚੀਜ਼ਾਂ ਹੋ ਗਈਆਂ ਤੇ ਤੀਸਰੀ ਚੀਜ਼ ਇਹ ਹੈ ਕਿ ਮਸਾਜਿਦ ਨਾਲ ਆਪਣਾ ਤਾਲੁਕ ਜੋੜੋ। ਜੁਮੇਰਾ ਖੁਤਬਾ ਜਾਂ ਦਰਸੋ ਤਦਰੀਸ ਜਾਂ ਕੋਈ ਵੀ ਜਨਾਬ ਇਲਮੀ ਮਹਿਫਲ ਇਲਮੀ ਮਜਲਿਸ ਬੈਠੀ ਹੈ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਜਾਇਆ ਕਰੋ, ਰੱਬ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਅੱਜ ਦਾ ਸਵਾਬ ਅਦਾ ਕਰਦਾ। ਤੇ 4 ਬਾਤ ਕੀ ਹੈ ਕਿ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ 33 ਮਰਤਬਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, 33 ਮਰਤਬਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, 33 ਮਰਤਬਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਤਸਬੀਹਾਤ ਪੜਿਆ ਕਰੋ, ਰੱਬ ਇਹਨਾਂ ਦੇ ਪੜਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਵੀ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਅਦਾ ਕਰਵਾ ਦੇਵੇਗਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਸੁਣਿਆ ਸੁਣਾਇਆ ਅਮਲੀ ਤੌਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਹਿਬ ਜਹੁੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਆਰਡਰ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਅੱਧਾ ਘੰਟਾ ਬਿਹਮ ਦਿੱਤਾ, ਅੱਧਾ ਘੰਟਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ, ਮੇਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਵੀ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਈ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਵਾ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।